بتعم لجرم بقى لمأمانه لخبنا نجار معلش بتعم لجرم بقى أنا هنا جنبنا لي نجارين كبر قدر ما عالتي بتقرارات أحد زغبركا جغنا حزب تግራይ ሳላ ናይ ሰላም ናይ ስኒትን ናይ ምሕዝነትን ጽምዶ ዝፈጠርካ ክባን ዕጽዋን በውሕልና ኻሴርካ የኻ ሰላም ክቡር ቤተሰብና ሎሙን ከምተለምዱ ዝተፈላለዩ ዋናውን ሓደሽቲ ዜናታትን ሒዝናልኩም መጺና ኣለና ሓደሽቲ ዝኾንኩም ሰባት ሰብስክራይብ እንዳገበርኩም ቤተሰብ ክትኮኑ ክትዘናግዑን ድማ ብፍቅርና ሓተት መድማ ኣብ ማሕበራዊ ሚድያ ክዘዋወሩ ካብ ዝዋኣሉ ኣዝዮም ማዘራረብትን መደነቅትን ዝኾኑ ተንዝተመረጻ ሒዝናልኩም መጺና ኣለና ካብኣቶም ድማ ኣብ ሎሚ እዋን ከዘራረብ ዝዋኣለ ኣብ ትግራይ ቆልዑ ሰላማዊ ሰልፊ ይወጽለው ንምንታይ ይወጽለው ብጣዕሚ ዝገርም ክርያም ኢና ጭርሖ ሒዞም እዮም ዝጭርሑ ዘለው ሰሙን ክርያም ወርቃ ዝተሰራዓት ሓንቲ ዓዴና ኣላ እሳውን ክርያ ኢና تريوا زلهم ريستورانت ወይ ሆቴል ከይመስለኩም ናይ ዓለምና እቲ ዝዓበየ ቤተሰብ እዩ ናይቲ ቤተሰብ ሽንካ ኣይተዛየና ይባሃል ኣብ ህንድ ገጠርማ ቦታ እዩ ዝነብር ኣይተዛየና 69 ሰይት 94 ቆልዑ 33 ደቂ ደቆም ሓደ ደቂ ደቆም 14 ሓማት ዘለው ጠቅላላ 181 ቤተሰብ ዘለው እዩ ናይ ዓለምና እቲ ዝዓበየ ቤተሰብ እዩ እቲ ክፍሊ ዘለው ፓርታማ ብዘይ ምንም ባእሲ እዮም ዝነብሩ ብግብርና ብዕንጨይቲ ስራሕትን ባዕሎም ንዓሎም እንዳተደጋገፉ እዮም ኣይተዛየና ብቱሪስት ዝግቡና ሃፍታም ሰብኣይ እዩ ተፈላጣይ ሰብኣይ ኣይተዛየና ብሕማም ሽኮርያና ብደም በዝሒ ኣሚሞም 75 ዕድሚኦም ብ2021 ህይወቶም ሓሊፎም ነቲ ቤተሰብ ንኽመሓዳድርዎ ድማ ሙሉእ ሓላፍነት ከዓ ናይ መጀመርታ ቆልዓ እዩ ተዋሂቡ ዓለም ለሉ ኣወዳት ኩሎም ጠፊዮም በይንኩም ብቻ ተጥቆሩ እንታይ ክፍጠር ነይሩ ቀዳማይ መዓልቲ ዘናጓላት ብዜና ኣወዳት ጠፊኦም ኢለን ቆጢ ጎሮ ካብ ሰዓታት ይጽናሕኻ የግንያኻ ምንም ነገር ለገርኻ ዓለም ኢምፖርታንት ባልሰስ ኻትኾንኻ ሓላይ መዓልቲ ኣወዳት ልምታይ ጠፊኦም ተባሂሉ ምርምር ይጅመር ለኣኻለ ለኹሉ ቤተፈተነ ናእታይኻ ይውዕላ መራሕቶት ሓደ ወዲ ብቻ ኢኔና ክጠፍአና የውሉ ኢለን ኣጭቀን ይሕሳኻ ካሕዚ እንዳሓር ሎ ህይወትኻ ተራሶ ይኾንኻ ኒኻ ኣብ ዓለም ኣድላይት ባልሰ ይኾንኻ ኒኻ ኣሳልሳይ መዓልቲ ለለ ብቦዲጋርድ ትኸይኻ ኢኻ ትኸድ ዶክተር ከይትሓምም ኢለን ይምርምራኻ ራዓይ መዓልቲ ምስ ገርኻ ለለ ዓለም ለኻዊ ክርክር ይፍጠር ዝክርክር ለለ ሓደ ወዲ ሰጠ ابن همي غيرنا انا زرنا نغطلو يلود اقول عالم للو اغالات زرن كحد ود بيچ همي غيرني لغطلا بطعمي چنانا لاخا خبيت اسرائيل باوكا قصالنت نود سزري ايد خاينيو حمشاي معلتي عالمنا للو كلنا اغالات همنا يشوش بيدداري خايغويا انا نمودا تود تونغا مزوزي لزهكا سخاتم تتونغا تايت غورنيركم اغالات حد ود بيچ تتقر تات غرانيركم او كومنت حساهم غلوز نايس دراس وقعت مريت مستقبلت سبعه دوي لله قد سمع دك نستحواتي شوعت عمت أبزعتي أو زنت قبلي بهالقديف وازخدة أب وخلت قلعت مالتي سوعة مع رأى ناي حوا 93 عام تمرت إيتي إلترات أورنتي مريت أمين تسوي إنه حز مريت وحي أو السراوات مالتي دول حدا سوعي هم هذا حنا تتعرفينا قليل ماني خا كلايا واه تتقبر دويل خا دقيم كتواليدنا كوين أنا كتفلالينا ينفلالي كحقوسك مريت بتحكي له أو قول عم عباي أو حاجة زي اللي أدراشو طفيو البوليس اللي قال تساعينه مالتي أخندي بوتا لشاته نجرجن بزوري عكتها نيرو لحالة فلا معلت إنجراز رخبت معلتي سلال ولدت قال لي ما يتتقل مني ما مساعك تسقعيه هم خرديد مالتي عبيدة نجراتن أو قابلاتني الصوفا زي ورد الساعة أنا نسال بحدنا نحاسونا بزح نجرات حجزن أو زي لجل نجر خلو تقبل قالك لي مثلا أنا مسكين قلعيا بتعم حزينة أنا دك مستحواتي ودي مالتي مكان بسوي الولد الخجل حدا قام حلاف من قدله السخن بس هلا تخوين خن على محل كن كوجزات اللي وتخن حلاف من قدله عدليكم مكريلو شكرنا ده حدا زاد كفينا نواقع في أدم كسلنا قدمنا نواقع له متياق ويترفع بس على سو على ما خنا كوجزا خن توصعت اللخن تسألي خن لعلى ما خن تملسات اللخن أمسجين خن على ما خن أساعي خن دك سامبي ود مالت خوفك حات حجزن متأمي أنا مرام كتشلليه سلام كبرات بيتسو ولش حوخمية
بتعمي فتانن كبيدن عند حقوق مطرحت غيره بسلام وصي الله بمجمريا ግን ነቲ ኩሉ ዝከኣሎ ሰማይና መሬት ዝፈጠረ ልዑል እግዚአብሔር ክብርና ምስጋና ንዕኡ ይኹን ካብኡ ምቕጻል ንኹልኹም ኣብ ጎነይ ዝነበርኹም ኣብ ደገን ኣብ ውሽጢ ዓድን እትነብሩ ክቡራት ኣሕዋተይን ንክሕከም ጻውዒት ገይረ ቻሌንጅ ገይርኹም ገንዘብ ዝሰባሰብኩምለይ ብጾተይን ከምኡውን ካብ መቐለ ናብ ሃገረ ህንዲ ሃይለ ጉዕዞ ክጅመር ከለኹ ሰናይ ትሙይትኩም እናገለጽኩምለይን ዝሰንኹምን እንደገና እውን ኣብ አዲስ አበባ ጸኒሕኩም ኣኽቢርኩም ዝተቐበልኩምን ከምኡውን ካብ አዲስ አበባ ሰኒኹም ኣብ ሃገረ ህንዲ ኣኽቢርኩም ዝተቐበልኩምን ክቡራት ኣሕዋተይ بحافشا نخلكم عقم زلكم بجنزكم نحجزكم نزنبركم عقم زيولكم سناي تميتكم ناقلتكم مشر ناقبركم نخلك بصح ناقبركم نزرقكم ني فقر حالة نخلكم نكمس جنكم كقرات متحاصرني نجرجن بشم እግዚአብሔር ክብረት ይሃበልይ ዝኸበርካ ጅግና ህዝብ ትግራይ ህዝብ ትግራይ ሳላ ናይ ሰላም ናይ ስኒትን ናይ ምሕዝነትን ጽምዶ ዝፈጠርካ ክባን ዕጽዋን በውሕልናኻ ሴርካ የኻ ብልጽግና ቅድሚ ሕዚ 2-3 ጊዜ ውግእ ክኸፍት ትንዕ ኢልኳ እዩ ነገር ግን ሳላ ምሕዝነት ዝፈጠርካ ንድሕሪ ተመሊሱ እዩ ሕዚ እውን ሕሽኪ ኣጽዋርን ሰራዊትን የጸግዕ ኣሎ ህዝን ተወሊዕዋ ግና شح جنبار سلطخونو انتولعوا ناي بوليتيكا عرساق دلتي هتكون ازو بزي كاوج كالي زي فلت اصنات سرعات مسهزو محرا عين واقعن بموالنا حمام رأس حيزو والله مسهز بإرترا تفاتيتنا ينبرن سلازولنا نايقون نوقعت حيزو والله حزب تقرأي مس كلهم قروابتو سلامن سنيتن بمفتاحو قرطات كبد حزو والله حزب تقرأي لومي كم تمالي بينها سماي ايفر سكانيو كما خان سلام دوز والو ناهيلو نحدا غازلوم قرواب حزبتات او قون نخالو ጸገምካ ጸገመይ ዝብሉ ኣሕዋት ህዝብታት ኣብ ቀረባን ኣብ ርሑቕን ኣብ ጎኒ ኸለዉ ሎሚ ፀሓይካ እናበረቐት እያ ትኸይድ ዘላ ብጣዕሚ ልገርም በቃ ንምእማኑ ልኸብድ ነገር ማለት እዩ ብጣዕሚ ልገርም በቃ እነታትና ግን ደንደይ ነገር ይንክበር ቀትሪ መዓልቲ ብጠራራ ፀሓይ ኣፍዚዞም ይኹኑስ ኣድዚዞም ይኹኑስ ካብ እዝና ወርቂ ኣብ ኢዳ ዝነበረት ቀለበት ኣውፂራ ልክትህቦም እዮም ገይሮምዋ هيدا مش خدي يا ونعرف اللي تعمل